الرحمن الرحيم اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا نتا تسكنه ورزقتان وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد بنیاز خالق اج دی عظیم خوشی دا واسطہ ہے کائنات دے امیر سرکار امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام دی آمد دا واسطہ ہے میرے مرشد دا جشن منایا اپنے دربار قبول فرما جتنے میرے وطن دے شیعہ سنی مولا دے حبدار بن کے مولا دی عظیم خوشی شریک تن مالک سارے کو خوشیاں نصیب فرما جتنے مومن پوری کائنات بیمار مالک آج دی عظیم خوشی دا صدقہ تمام کو شفا عطا جتنے مومن بے اولاد مولود کعبہ دی آمد دا صدقہ مالک سارے دے جھولیاں آباد فرما خصوصا ڈھیر سارے بے اولاد مومنین نے میرے ذمہ دعائی لین مالک مولا دی آمد دا واسطہ ہی 14 دی عزت دا واسطہ ہی بھائی توکل حسین ذیشان اور میرا بھائی اختر عباس عنایت عباس منتظر غزنفر عباس قیصر عباس ناصر عباس باقی بھی ڈھیر سارے مومن بے اولاد ان مالک سارے دے جھولے آباد فرمائے ساجد ہاں ساجد حسین مولا ساجد عباس دی جھولی آباد فرما اللہ دیتے دی جھولی آباد فرما جنہاں دے نام میں نہیں پیا چاہ سکدا ذہن وچ نہیں ہوندے مالک سارے جتنے پوری کائنات مومن سکھ دین تمام کو عزادار بیٹے عطا فرما جنہاں کو اولاد دیتی مالک انہاں دی زندگی دراز فرما جڑے والدین سکھ دین اولاد دی خوشیاں واسطے اج دی خوشی دا صدقہ مالک انہاں کو خوشیاں نصیب فرما یہ آستان کو تا قیامت آباد شاد فرما سرکار دے دربار وچ جتنے مومن مدفن مالک اج دی رات دے صدقہ سارے دے درجات بلند فرما انہاں دے گناہ معاف فرما حاضر سے طالب سین دے والدین دے درجات بلند فرما بابا سجاد سین دے بابا غریب سین بابا ضمیر سین ساجد سین سارے دے درجات بلند فرما مولا جڑے مومن سکھ دین تمام کو حج بیت اللہ دے نصیب فرما زواری مظلوم کربلا دے نصیب فرما سارے وارث حقیقی امام زمانہ علیہ السلام دا جلدی ظہور فرما سا کوئی قابل بنا سرکار دی زیارت تو مشرف ہو سکے دعاں دی قبولیت واسطے صلوات سارے باوازے بلند فرما ڈھیر سارے بیٹھے ہو صلوات عظیم عبادت ہے سارے باوازے بلند صلوات صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالات نعرہ حیدری نعرہ صلوات صلی علی محمد و آل محمد سب تو پہلے تمام سادات مومنین کو سرکار امیر المومنین لنگر و آسمان و زمین اللہ دا خانزاد محمد دا داماد جبریل دا استاد کعبہ دا گوہر پاک بطول دا شوہر دی آمد دی مبارک بات پیش کر خیر مبارک سارے زمانے دے وارث امام زمانہ علیہ السلام قرآن کے مبارک بات پیش کریں دے جو آج نبیان دا سلطان خوش ہے خود رب رحمان خوش ہے اج کائنات دا ذرہ ذرہ خوش ہے این واسطے جو ابو تراب مٹی دا باپ بت کدے کو
سجدہ دے لائق بناون والا ہے، کعبے کو قبلہ بناون والا ہے، حسنین شریفین دا پاک بابا کعبے دے این سنٹر چاہے۔ بہت بڑی خوشی ہے، دل چاہندا ہے جے میں جشن دا آغاز ایک ربائی کلو کرے، اے سارے دا پروگرام صلوات میں پڑھو جی میں گھرانا لائے کے صلوات زمین عرب دا فخر ہکو تھی گئے سجاد بھائی، زمین عرب دا فخر ہکو تھی گئے، زمین عرب دا فخر ہکو تھی گئے، زوارج دعا دا اثر ہکو تھی گئے، زمین عرب دا فخر ہکو تھی گئے، زوارج دعا دا اثر ہکو تھی گئے، تو پڑھ دیکھ اخبار تیرہ رجب دا علی دا تے اللہ دا گھر ہکو تھی گئے۔ سلامت رہو یا علی، مہربانی صلوات سارے باواز بلند پڑھ، تساں سونے بولے ہو دل پیاد جو میں کتا اور پیش کر، رجب دی تہران دی عید سمجھو یا عید ود کے مزید سمجھو، رجب دی تہران دی عید سمجھو یا عید ود کے مزید سمجھو، جیڑا آج نہ جشن مناوے او کو پکا یزید سمجھو۔ سلامت رہیں، سلامت رہیں، مہربانی سر، مہربانی۔ اے گھارے میرے واسطے لکھا دا مجمع ہے، جڑے بہر گن ہوئی سارے والا سر میں کوئی یقین ہے بھئی سارے جشن مناونا ہے، نعرہ ایمیں لاؤ جی میں جشن علی دیوار، نعرہ لاؤن دا حق ہے، ہاتھ بلند کر کے نعرہ ہے حیدری۔ سجاد بھائی زندگی اچ وقت اوہ سونا ہوں دے جڑا چوڑا دے ذکر اچ گزر ہو جی، ایمیں نسے لمحہ اوہ چنگا ہوں دے جڑا چوڑا دے ذکر اچ گزرے، جو قرآن پڑھ کے دیکھو نا انہا چوڑا دا سب تو وڈا ذاکر آپ خدا ہے، تو سن تھکے بیٹھے میں میرا کہتے ہیں انہا چوڑا دا سب تو وڈا ذاکر خدا ہے، حسین دے ممبر تے کھڑا مہکال میں دین تو سنائے انہا قرآن دی آیت پڑھ کے دیسا ہے جو اللہ پی آدھے انہا چوڑا دا ذکر صرف ذاکرہ واسطے، تو سن تھکے بیٹھے ہیں چوڑا دا ذکر صرف ذاکروں کے لیے ہے، یعنی خدا پی آدھے انہا چوڑا دا سب تو وڈا ذاکر میں آپ خدا ہوں۔ سلامت رہو، تو میں ایک پیارا جی کتبیہ پیش کرنا چاہنا، سلوات ایک دفعہ سارے باواز بلو، وقت سونا نبھیندہ ودہ بہو پیارا جیسا، وقت سونا نبھیندہ ودہ ورد ای ہو کریندہ ودہ، وقت سونا نبھیندہ ودہ ورد ای ہو کریندہ ودہ، نصیب سونا خدا بنایا ہے میں ذکر حیدر کریندہ ودہ۔ سلامت رہے مہربانی، سلامت رہو، سلوات سارے باوازی بلند پڑھو، قصیدے دے سن بالکل قریب آگئے لیکن دل چاندے ہے قربائی بھئی پڑھ چھونا اندے بعد قصیدہ پڑھا، جو ماحول تھوڑا جہاں پیارا بنوے سی قصیدے دے لطفہ سی، جڑے بندے جاشن منا منایا وے سونا نوے آئے او بندے توجہ کرو تو میں ربائی مکمل کر چھونا، سنائے حیدر کریندہ راسا جاگ سو اللہ واسطے، سنائے حیدر کریندہ راسا میں وقت سونا نبھیندہ راسا، اللہ واسطے جاگ سو، سنائے حیدر کریندہ راسا میں وقت سونا نبھیندہ راسا، ذکر حیدر دا کر کے ہر جا حلالیاں کوٹھا ریندر۔ سلامت رہے مہربانی، لوے ہاتھ بلند کر کے سارے رلسو بھئی حیدری، مہربانی، سنائے حیدر کریندہ راسا میں وقت سونا نبھیندہ راسا، ذکر حیدر دکر کے ہر جا حلالیاں کو ٹھریندہ راسا، تے نارے لاکے علی ولی دے حرامیاں کو سڑیندہ راسا۔ سلامت رہے،
سلوات ایک دفعہ سارے باوازے بلند پڑھو قصیدہ شروع کرا نا سائیں اے سارے دا پروگرام سلوات ہی میں پڑھو جیویں علی سلوات دے لائق نا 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 چلو ٹھیک ہے اے وی جشن واجب ہوندے سائیں سلوات سارے باوازے بلند پڑھو اعلان نبوت تو 5 سال پہلے سجاد بھائی میں قصیدہ شروع پیا کریں اللہ نے پروگرام بنایا بے جیڑا گھر میں اول العزم پیغمبرہ کو بنوایا علی دی اممہ کو اپنے گھر صدا کے میں کعبے دی عزت نہ ودھا چھوڑا مہربانی سلامت رہو اللہ نے پروگرام بنایا جبریل کو بھیجا جبرائیل وانی علی دی اممہ کو میرا پیغام دے کوانج کیا کہ علی دی اممہ اللہ پیا دے اپنے علی دا واسطہ میرے گھر آ تھوڑی سفر کرے سو میرے نال علی دی اممہ اپنے پوتر علی دا واسطہ ہی مہربانی کر احسان لا آج اپنے گھر چھوڑ میرے گھر آ جبریل آیا پیغام سنایا بی بی تھوڑی دیر واسطے سوچنا شروع کیتا جو میں علی دی باہا پردہ دار بستورا اپنا گھر چھوڑ کے رات دی تاریخ کے کعبے علی پاسے کیمے منیا اجا میری سین سچین دی پہ جاگ دا بیٹھے دا میرا جو سی محبت علی دا اجا علی دی اما سچین دی پہ یائی خالق فرمائے جبرائیل دیر دا وقت نہیں جلدی کر دیر نلا میری کنیز کو ونج کیا خلی دی اما جتا ہے دیر کر چھوڑی میں خالق دی مجبوری بانے وسی میں کو کعبا ٹور کے گھنا ہونا پوسی دوئے ہتھ بلند کر کے نعرہ ہے حیدری سلامت رو بس مختصر کرام میری مخدومہ سین کعبد این سنٹر چھے میں سارا واقعے چھوڑی تھے کسی دے دے قریب آگیا علی بادشاہ دی آمد تھائی جبرائیل نے ڈٹا کائنات دا ذرہ ذرہ روشن نظر آیا نبیاں ولیاں ملیکہ نے آکے پوچھنا کیتا جبرائیل خیر ہے آج کائنات چھے نمائیاں رنگ کی ہیں کائنات روشن کیوں ہے جناب جبرائیل نے جلا نبیاں ملیکہ ولیاں کو جواب نہیں دے اندھا نہ ہے قصیدہ تو سارے سلوات باواز بلند آج کعبے وچ آیا ہے یا علی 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 آج کعبے وچ آیا سلامت رہو سارے جان دے ہو جو میں جشن ہی انداز اچ پڑھدا بے پہلا قصیدہ مٹھے مٹھے پڑھیا چک کیتا ماحول ڈٹھا بے دیکھا انہاں دا موڈ کیڑا ہے جشن مناون آئے بیٹھے یا سنن آئے بیٹھے این قصیدے وچ میں کو پتہ لگدا بے آج تو صرف جشن سنن آئے بیٹھے مناون نہیں ویا بیٹھے جے مناون ہے تو تھوڑا جا سر چیسو شیر پڑھنا چاہنا جنا بندہ دا علی مولا نال پیار ہے بندہ سر چاہے شیر کہنا دی قیمت سنے نا جام ولا دے سب نے پیتے جام ولا دے سب نے پیتے کعبے علی نو سجدے کیتے آہا مہربانی سلامت رہیں
مهرباني هم بھائی جام بلا دے سب نے پیتے جام بلا دے سب نے پیتے کعب علی نو سجد کیتے کعب علی نو سجد کیتے تو ہی بچایا اے یا علی مهرباني سونا استقبال کے دیں سارے رلو بھائی اللہ میرے مرشد کو صحت کامل عطا فرماوے اللہ بچن زندگی دراز فرماوے تساں جیویں سونا سونا دل پیا دے شعر ہی سونا سونا چھوڑا میرے پاس دیکھنا ہے شیر کائنات دی قیمت ہے ہاں بھائی آیا ویلا عزت والا آیا ویلا عزت والا کعبے دی دل عزت والا کعبے دی دل عزت والا دل بنوایا اے یا علی بغیر سدے بابا شبیر سائیں تا آگے بیوی انشاءاللہ اچھا وڈا سائیں آگے بابا میر سائیں بھی آوے سی اے جڑا جشن میرے مرشد کرایا ہے جڑے مومن آئیں کوئی بندہ ایویں نہیں آ سکدا جب تک سائیں راضی نہ تھی کوئی بندہ جشن نہیں کرا سکدا جب تک مہر نہ لگے مرشد شیر تواڈی نظر کرنا چاہنا دعا کرے سو سارے مومنین کو لوں خصوصی دعا پڑھنا چاہنا جو شیر میں امام زمانہ تو پڑھنا ہے اپنے مرشد حق کے شیر لکھا ہے سارے بندے میرے پاس دیکھ سو شیر پورا پڑھنا چاہنا ہاں بھائی شبیر سعین نے جشن کرایا شبیر سعین نے جشن کرایا سعین دے پترا دربار سجایا سلامت رہیں سلامت رہیں مہربانی اللہ زندگی دراز کرے مہربانی سائیں آپ نے کرایا اے کیڑو امر تھے اے ماحول جڑا سونا بنے اے وی امر تھے مہر لگی اے شیر تھے بسم اللہ امیر سائیں مرشد دعا کرنی اے پہلے حق بن دے میں اپنے وڈے مرشد نا جگنا حق بن دے نا سائیں تسیں ساتھ رہ سو امیر سائیں نے جشن کرایا امیر سائیں نے جشن کرایا سائیں دے پترا دربار سجایا سائیں دے پترا دربار سجایا قدم کمایا اے یا علی اج کعبے وچ آیا مہربانی مہربانی سے مہربانی سلامت رہو صلوات سارے باوازی بلند پر قصیدے میں ڈھیر سارے پڑھنا جنہیں تساں ساتھ لیندیا سو میں اوے قصیدے سونے سونے پڑھدا ساں پہلا قصیدہ تساں بہو سونا سونے میرا دل جو میں بیا قصیدہ این تو زیادہ پیارا سنا رہو صلوات ایک دفعہ سارے باوازے بلند جبرائیل تیرا رجب کو سدرا چھوڑ کے مکے آون پہ توجہ سے آج جدا مکے والے پاسے روانہ تھے نا سجاد بھائی جبرائیل نے اپنے آپ کو سوارنا شروع کی یعنی اگے کو گھاٹ سونا کہنا اندے سر تے سرداری دا تاج سردار ملائکہ ہے مزید اپنے آپ کو سونا بناون پے گا نبیاں ملائکہ ولیاں نے حیران تھی کہ پوچھے جبرائیل خیر ہے اے اگے تو ویندا رہنے پیغام رساں جو ہیں کداں اپنے آپ کو ایڈا سونا نیا بنا جویں اج اپنے آپ کو پیا سورے خیر ہے کڑے پاسے تیاری ہے جبرائیل نے جڑا جواب دتے ہوندا نا ہے قصیدہ ہے پروگرام پڑھا چا صلوات سارے باواز بلند پڑھو میں کعبے ول جاوڑے
تے کعبے نو سجاونا میں کعبے وال جاونا تے کعبے نو سجاونا میں کعبے وال جاونا سارے اللہ ہاتھ بلند کر کے نعرہ حیدری میں کعبے وال جاونا تے کعبے نو سجاونا میں کعبے وال جاونا تے کعبے نو سجاونا تے سب نو نساونا کہ علی مولا آونا یالی یالی سونا پہ سن دیو شیر سونا سراون چاہنا میری سین جناب سیدہ فاطمہ بنت اسد علی دی والدہ ماجدہ اپنے گھر وچ بیٹھی ہے جبریل آیا قدماں دے ہاتھ لا کے دسائیں مہربانی کرو اپنا گھر چھوڑو کعبے آؤ جاگ سو اللہ واسطے میری مخدومہ سین اللہ دا امر مان کے اللہ دا پیغام سن کے اللہ دے گھر دے پاسے ٹر پئی کعبے دے قریب اج نہیں پہنچی دل وچ خیال آیا علی دی اماں تیرا بڑا مقام ہے تیری بڑی شان ہے تیرے آون تو پہلے ایک بی بی جھنکائی جاگ سو ایک بی بی کو جھنک ملی جو اے زچا خانہ نے بیت اللہ ہے اج تو ہی کعبے دے قریب پہ ویندی ہے خیال کریں تیرا بڑا مقام ہے متا کو جھنک جاگ سو اللہ واسطے متا کو جھنک مل ونجے اج بی بی سوچیں دی پیا یا پیغام آئے بے نیاز دو میری سین آلے پاسے بے نیاز خالق جرا پیغام دیتے شیر پڑھ دا ہاں بھائی تو آقا بے علی دے مہا بنے نبیان دی سجدہ گا آہا مہربانی مہربانی سے حیدری مہربانی تو آقا بے علی دے مہا بنے نبیان دی سجدہ گا تو آقا بے علی دے مہا بنے نبیان دی سجدہ گا میں کعبے نو وساونا میں کعبے نو وساونا میں کعبے نو وساونا تے بتاں نو کڈھاونا تے بتاں نو کڈھاونا تے جگ نو دکھاونا کہ علی مولا آونا شالا وستر سلوات سارے باواز جڑا وچ کعبے آیا ہے ایہو عمران نجایا ہے جڑا وچ کعبے آیا ہے ایہو عمران نجایا ہے جڑا وچ کعبے آیا ہے ایہو عمران نجایا ہے جڑا وچ کعبے آیا ہے ایہو عمران نجایا ہے جڑا وچ کعبے آیا ہے اس کے اعلان ہوتا کرتا ہے عمران نجایا ہے جڑا وچ کعبے آیا ہے ایہو عمران دجایا ہے جڑا وچ کعبے آیا ہے ایہو عمران دجایا ہے بسی ہے اے محمد دا تشیعت دا سرمایا ہے سلامت رہیں ماحول دسنا چاہنا جڑا علی مولا دنیا تے آیا ہے کعبے چایا ہے انگل سما کیسا بنا ہے منظر کیدا سونا ہاں بھائی رحمت دا اجمی وس گئے دشمن شہدا تھی بے وس گئے بسم اللہ جی میں کوشش کھڑا کرنا جا تو ساؤں میں ماحول نہیں میں پہ بنے کیونکہ جشن پڑھایا میں دے ماحول بنایا میں دے تے ڈر ڈر کے نعرہ بیٹھے لیں دے بے مطلب کہیں کوئی دھاک لگ ہوئے ہیں یالی یالی مہربانی جوانی سلامت ہوئے سے وستے رہاں بھائی رحمت دا اجمی وس گئے دشمن شہدہ تھی بے وس گئے رحمت دا اجمی وس گئے دشمن شہدہ تھی بے وس گئے حلالی نارے لیندے ہل تے دشمن سر سر ویندے ہل حلالی نارے لیندے تے دشمن سر سر ویندے ہل حلالی نارے لیندے تے دشمن سر سر ویندے ہل حلالی نارے لیندے تے دشمن سر سر ویندے ہل
چمن سر چڑ بیندے ہاتھ بلند ہلا سارے چمن سر چڑ بیندے ہلا نعرے لیندے تے چمن سر چڑ بیندے ہلا نعرے لیندے تے چمن سر چڑ بیندے ہلا نعرے لیندے دشمن سر سر ویندے حلال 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 نعرے لیندے دشمن سر سر ویندے دشمن سر سر ویندے حلال نعرے لیندے تے دشمن سر سر ویندے حلالیت مالک نے ایہو اج کرم کمایا ہے جی میں تسا سونا سونا ہے شبیر سائیں ایویں شعر ہی سونا سونا ہونا چاہنا ترائے دیاں دے بعد نبیان دے سلطان کعبے دے اندر آیا بھرا نے بھرا کچھ آیا ایویں آکھاں سے قرآن نے قرآن کچھ آیا توجہ سے قرآن نے قرآن کچھ آیا ہاں دے نال آیا جنہ علی مولا دی زیارت کرنے بندہ میرے لکھے شیر بہت سنا ہونا چاہنا نبیان دا سلطان بھرا کو سینے دن اللہ کے کعبے دے بہرہ ہونا کے رکھنے بہت بڑا اجتماع جنہیں دیکھنا ہے کھنے جو علی دی اممہ کعبے جو رہی کی میں ہے کچھ کھاون پیمن کو ملے یا کوئی نہ آ کے دیکھیں تا جناب فاطمہ دے کول جنت دے کھانے موجود ہیں علی مولا دی اممہ خوش بیٹھی ہے نبیان دا سلطان بھرا کچا کے لوگان دے سامنے آ کے مکہ دے لوگان دے پاسے دے کہ دے سار چاہو میں دے سامنے میرا بھرا سوہنا کتنا توجہ توجہ نے حسن میں دے سامنے جو اللہ میرے بھرا کو حسین کے دا بنایا جمیل کے دا بنایا ہے بھائی سجاد حسین جتنے خصوصا سید بیٹھے ہو این شیر دی میں دعا سادات کو لگنی ہے بہت ہی پیارا جے شیر مولا تا کیتا ہے نبیان دا سلطان بھرا علی دے لب چمکے بھرا کو ہتھاں دے بلند کر کے مکہ دے لوگان دے پاس دیکھ کے پیار دینا تائے مرگا تیر سونا میں ہائی نہ ہے کدی ہونا میں سلامت رہے مہربانی مہربانی سے مہربانی میں راضی ہاں بھائی تائے مرگا تیر سونا میں ہائی نہ ہے کدی ہونا میں تائے مرگا تیر سونا میں ہائی نہ ہے کدی ہونا میں تیرے ہتھیں یا دلہ تیری آنکھیاں این اللہ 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 خدا دا بات مظہر تو خدا دے گھر وچ آیا ہے آج دی عظیم خوشی دا صدقہ جتنے کائنات بے اولاد مولا سارے جھولے آباد فرماوے مالک ساجد عباس کو عزدار بیٹا عطا فرماوے ملتان عزداری کو مولا مزید بلندیاں ترقیاں عطا فرماوے راشد ساجد عابد توسیق سائیں توقیر سائیں جتنے اندے مومن مالک سارے کو ہر میدان ترقیاں عطا فرماوے صلوات ایک دفعہ یا رسول اللہ اللہم صلی اللہ محمد و علی میں پہلے عرض کیتے جو میں جشن جہاں شروع کوئی نہ کی جشن دا قصیدہ میں ہون شروع پیا کریں
اے پروگرام قصیدہ پڑھا نا سائیں دستور ہے سجاد بھائی دستور ہے کہیں گھر وچ کوئی مہمان آوے دوست آوے رشتہ دار آوے بہوں قریبی سجن آوے تاں جدا اون دے تے پہلی نگاہ پوندی ہے نا زبان چ بے ساختہ نکل دے بسم اللہ اس ذمہ نچ میں قصیدہ پڑھنا چاہنا جڑے بندے قصیدہ سنن واسطے آ بیٹھو یا اے جشن مناون آ بیٹھو صلوات سارے باوازے بلند کرو بسم اللہ ست بسم اللہ او مخدوم بسم اللہ بسم اللہ ست بسم اللہ او مخدوم بسم اللہ بسم اللہ ست بسم اللہ او مخدوم بسم اللہ بسم اللہ ست بسم اللہ او مخدوم بسم اللہ بسم اللہ ست بسم شیر بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ یا علی اجا اے چونڈ جڑی ہے نا سائیں اے ڈھلے بیٹھے یا علی یا علی مہربانی ہاں بھائی بسم اللہ پڑھ کے کابل بھائی بی بی تر کیتے میں کھڑا پہ بنوایا بسم اللہ پڑھ کے کابل بھائی بی بی تر کیتے میں کھڑا پہ بنوایا ہے تو دے آیا بات ویسی شان میں دا بسم اللہ ساتھ بسم اللہ مہربانی مہربانی سارے رلو بھائی ہن نکاح کرنی ہے کعبے والے پاسے جاگ سو تو منظر سامنے نظر آسی جو علی دی اما کعبے چ ویندی کیویں پئے ہاں بھائی کول جدا بی بی آئی پھٹن کے دیوار حیدر دماغ کو ملیا قرار شیر تے توجہ ہاں بھائی کول جڑا بی بی آئی پھٹنگ دیوار حیدر دماغ کو ملے قرار کول جڑا بی بی آئی پھٹنگ دیوار حیدر دماغ کو ملے قرار کعبے کی تے بی بی دا شکر ادا بسم اللہ سلامت ہو گئے مہربانی مہربانی صلوات سارے باواز بلند کرو جیڑی طرز اج کل بہت زیادہ پسند ہے میں اوندے تے ایک شعر پڑھنا چاہنا اے پروگرام پڑھ چھوڑا ہاں صلوات سارے باواز گلن پڑھ نعت کے قرآن کل ایمان ہے در سب در آیا ہے نا بھائی نا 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 جی میں کوشش بھی کرنا سارے رلو لوں ہاتھ بلند کر کے نہ آ رہا ہے حیدری نعت کے قرآن کل ایمان ہے در سب در آیا ہے نعت کے قرآن کل ایمان ہے در سب در آیا ہے نعت کے قرآن کل ایمان ہے در سب در آیا ہے نعت کے قرآن کل ایمان موسیقی
در سب دریا لٹ قرآن کل مان ہے در سب دریا ہے علم دا شہر نبی سرور اوندا در اجایا ہے مہربانی صلوات سارے باواز بلند صلوات سارے پڑھو باواز بلند قصیدہ ایک لکھا بھی اج سے پیچھے کہیں جشن دے نہیں پڑھا اے ہن پڑھنا چاہنا ہے پروگرام ساتھ دے سو پڑھ چھوڑا قصیدہ بہت پیارا جیاں قصیدہ ہے تو سن جتنا محبت نال ساتھ دے سو جتنا تو سن ساتھ دے سو میں قصیدہ اتنا سونا کر کے پڑھنا صلوات سارے باواز بلند پڑھو ارشان دا سردار حیدر آیا ہے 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 حیدر آیا ہے مہربانی جی میں حق بندا ہن ساتھ دیتے ویسے ہاں بھائی ارشان دا سردار حیدر آیا ہے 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 اٹھ اٹھ نعرے مار حیدر آیا ہے اٹھ اٹھ نعرے مار حیدر آیا ہے کعبہ قبلہ گہ بن ویسی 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 ہن اے امن دی جا بن ویسی ہن اے امن دی جا بن ویسی ہن اے امن دی جا بن ویسی ہر مومن دی جا بن ویسی ہر مومن دی جا بن ویسی آگی اجو تلوار بدر آیا ہے بسم اللہ حیدر حیدر مہربانی ارشان دا سردار حیدر آیا ہے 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 جلدی سے ارشان دوے ہاتھ بلند کر کے لا رہا ہے ارشان دا سردار حیدر آیا ہے ارشان دا سردار حیدر آیا ہے سردار حیدر آیا ہے خوشی اچ شامل آپ جلیے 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 سرور چایا ویر علیے سلامت رہے مہربانی مہربانی سے دو
دوبارہ میں قصیدہ مکمل کرنا تین دے جک نوی محنت بھی پیش کرنا ساتھ رہو نا سائیں ہاتھ بلند کر کے نعرہ ہے حیدری خوشی اچ شامل آپ جلی ہے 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 سرور چاہے میر علی ہے سرور چاہے میر علی ہے سرور چاہے میر علی ہے خوش ہو آکے پاک نبی ہے خوش ہو آکے پاک نبی ہے تو جگدا مختار حیدر آیا ہے عرشان دا سردار حیدر آیا ہے عرشان دا سردار حیدر آیا ہے سلوات سارے باوازے بلند پڑھو جنتان دے مالکان دے جشن منا کے دل میرا ایلی ایلی کردہ دل میرا ایلی ایلی کردہ جنتان دے مالکان دے جشن منا کے دل میرا ایلی ایلی کردہ دل میرا ایلی ایلی کردہ جنتان دے مالکان دے جشن منا کے دل میرا ایلی ایلی کردا دل میرا ایلی ایلی کردا جنتان دے مالک دا جشن منا کے دل ایلی ایلی کردا دل ایلی ایلی کردا جنتان دے مالک دا جشن منا کے دل ایلی کردا دل میرا ایلی ایلی کردا دل میں علی علی کردہ جنتان دے مالکان دے جشن منا کے دل میں علی علی کردہ دل میں علی علی کردہ جنتان دے مالکان دے جشن منا کے دل میں علی علی کردہ دل علی علی کردہ تمس کلندر تمس کلندر تمس کلندر تمس کلندر تمس کلندر کعبے کا گوھر کعبے کا گوھر داماد پیغمبر داماد پیغمبر زہرا کا شوہر زہرا کا شوہر حسنین کا بابا حسنین کا بابا نبیوں کا ناصر نبیوں کا ناصر ولیوں کا مولا کہ دل میرا علی علی کردہ دل میرا علی علی کردہ مزید ساتھ دے سو تھوڑا جا مزید ساتھ دے سو تو لطف زیادہ سی جنتان دے مالکان دے جشن منا کے دل میں علی علی کردہ دل میں علی علی کردہ جنتان دے مالکان دے جشن منا کے دل میں علی علی کردہ دل میں علی علی کردہ تمست کلندر تمست کلندر تمست کلندر چونڈا نے گل میں توڑ لگا سا میں ایڈا زور نہیں کھنا پتہ لگ دے حل دے ہی نہیں ہاتھ بلند کر کے نعرہ ہے حیدری جنتان دے مالکان دے جشن منا کے دل میں علی علی کردہ دل میں علی علی کردہ جنتان دے مالکان دے جشن منا کے دل میں علی علی کردہ دل میں علی علی کردہ تمست کلندر تمست کلندر تمست کلندر کعبے کا گوھر داماد پیغمبر زہرا کا شوہر حسنین کا بابا نبیوں کا ناصر ولیوں کا مولا ہم سب کا رابر جبریل کا ٹیچر ذرا اگلے بولو ذرا اگلے بولو ذرا اگلے بولو ذرا پچھلے بولو
ذرا پچھلے بولو ذرا ڈھونڈ کے بولو ذرا ڈھونڈ کے بولو لب چوم کے بولو لب چوم کے بولو ذرا پیار سے بولو ذرا پیار سے بولو ذرا انستا بولو ذرا انستا بولو للکار کے بولو للکار کے بولو للکار کے بولو کہ دل میرا علی علی کرتا دل میں علی علی کردا تے دل میں علی علی کردا جنتاں دے مالک دا جشن منا کے دل میں علی علی کردا تے دل میں علی علی کردا اپنے پاس
نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تمام مومنین کو التماس ہے کہ امام بارگاہ تشریف رکھیں ساڈے آج دے پروگرام دے مہمان ذاکر جناب مظہر عباس مظہر آپ مظفر گڑھ تشریف فرمائیں ہن تہاڈے سامنے دو منٹ دی حاضری جناب لال حسین پہوڑ صاحب انہاں تو بعد ذاکر اہل بیت جناب مظہر عباس مظہر ساول صاحب صلوات